جس دربار عالیہ تے اساں حاضر ہیں۔ بس ہݨے ہݨے ݙو اشعار لکھے نے، مینوں پہلے ݙسدے تاں میں تصدیق نال، ترتیب نال لکھاں دا، لیکن کوشش کیتی ہے کہ حاضری اس بارگاہ دی، جس بارگاہ تے اساں سارے کٹھے ہیں۔ تساں ذوق نال درود پڑھو، میں کوئی شروع کراں۔ سبحان اللہ۔ دادا دولہ دریا ایسا والی، تو حاضری قبول کر۔ دادا دولہ دریا ایسا والی، تو حاضری قبول کر لے۔ جاوے کوئی وی نہ، جاوے کوئی وی نہ در اتوں خالی، تو حاضری قبول کر لے۔ جاوے کوئی وی نہ، جاوے کوئی وی نہ در اتوں خالی، تو حاضری قبول کر لے۔ اساں ساریاں نوں ݙے چا سہارا، توں ایں مکھݨ شاہ دا پیارا۔ اساں ساریاں نوں ݙے چا سہارا، توں ایں مکھݨ شاہ دا پیارا۔ اڄ سوہݨیا توں کر لجپالی، تو حاضری قبول کر لے۔ اڄ سوہݨیا توں، اڄ سوہݨیا توں کر لجپالی، تو حاضری قبول کر لے۔ اڄ سوہݨیا توں کر لجپالی، تو حاضری قبول کر لے۔ دادا دولہ دریا ایسا والی، تو حاضری قبول کر لے۔ نام پیارا کمال الدین تیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نام پیارا کمال الدین تیرا، توں بہاول الدین زکریے دا سہرا۔ سبحان اللہ۔ نام پیارا کمال الدین تیرا، توں بہاول الدین زکریے دا سہرا۔ ہکیاں دی توں مشکل ٹالی، تو حاضر۔ سبحان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آستانہ عالیہ پیر دادا دولہ دریا۔ نام پیارا کمال الدین تیرا، توں بہاول الدین زکریے دا سہرا۔ ہکیاں دی توں مشکل ٹالی، تو حاضری قبول کر۔ دادا دولہ دریا ایسا والی، تو حاضری قبول کر لے۔ جاوے کوئی وی نہ در اتوں خالی، تو حاضری قبول کر لے۔ سجی محفل ہے تیرے دربار تے، اساں بھیجیے درود سرکار۔ سجی محفل ہے تیرے دربار تے، اساں بھیجیے درود سرکار تے۔ سجی محفل ہے تیرے دربار تے، اساں بھیجیے درود سرکار تے۔ پڑھی ظفر رنجرانے قوالی، تو حاضری قبول کر لے۔ پڑھی ظفر رنجرانے قوالی، تو حاضری قبول کر لے۔ دادا دولہ دریا ایسا والی، تو حاضری قبول کر لے۔ دادا دولہ دریا ایسا والی، تو حاضری قبول کر لے۔ جاوے کوئی وی نہ در توں خالی، توں حاضری قبول کر لے۔ اوئے اساں ساریاں نوں ݙے چا سہارا، توں ایں مکھݨ شاہ دا پیارا۔ اساں ساریاں نوں ݙے چا سہارا، اساں ݙکھیاں نوں ݙے چا سہارا، توں ایں مکھݨ شاہ دا پیارا۔ اڄ سوہݨیا توں کر لجپالی، توں حاضری قبول کر لے۔ ذوق نال آکھ سبحان اللہ۔ اڄ سوہݨیا توں کر لجپالی، توں حاضری قبول کر لے۔ جاوے کوئی وی نہ در توں خالی، توں حاضری قبول کر لے۔ دادا دولا دریا آیا ہے سوالی، توں حاضری قبول کر لے۔ جاوے کوئی وی نہ، جاوے کوئی